اللہ مخلوق جندی زرت و بہر کو۔ جعل اہلها شیعا۔ بالاخرہ گپ چہ اودا شروع کن۔ و پدا اے مستاگی ہم اے مبارکیں آیتانی تہا ہستیں کہ من اللہ اے ارادہ انت کہ ان نجعلهم ائمة ونجعلهم الوارثین۔ و پدا سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام والدہ محترمہ شیر دلیں، باہمتیں، پولاتیں عزم و ارادہانی ہم گپ و بیان بی۔ تلک آیات الکتاب المبین۔ اے گپاں کہ شما اشکنت و وانتش، اے آیت انت و فرمان انت اللہ رب العزت ء کہ اے روشنائیں کتاب ء تہا ہستاں۔ اے کتاب ء تہا تہاری نے۔ اے ہما کتاب انت کہ اللہ پہ وتی رسول ء ہمراہی ء دیم داتا کہ لیخرج الناس من الظلمات الی النور، چہ بازیں تہاریاں انساناں در کنت و یک نوری گورا بارت کہ ہما نور انسان ء دیما اگر بیت و انسان ہما نور ء راہ ء روک بی، گڑا پر ای کار شر انت۔ اگر نہ، اے دنیا ء زندگی ء رہ ہچ فائدہ ہی نہیں بغیر ایشی کہ اللہ ء امر و حکم و فرمانانی سرا انسان زند بگوازینی تو چہ اللہ ء گنجیں دراں یک اجرے ء واہگدار ببیت کہ آ زندگی کہ چہ ہنون و رند کہ ہمائیں در اصل زندگی، اے یک کسانوکیں بنمالے انسان ء را رستہ پہ ہمائی واسطہ خریداری و گر و دے و تیاری و ہرچی کہ نامی دے۔ اے روشنیں کتاب ء نشانی انت، نتلو علیک من نبأ موسیٰ و فرعون۔ ما پہ شما بیان کناں، اللہ فرمان کن۔ قرآن کریم ء تہ یک دگہ چیزے دلگوش کن۔ اللہ ء شان ء مطابق ہر کجا کہ آیتے کیت، اللہ رب العزت گیشتر جمع صیغہ، جمع متکلم ء لفظ کار بند۔ در اصل اے اللہ رب العزت ء عظمت شان ء خاطر ہیں، نہ پہ اے خاطرے کہ اے کارانی کنگ ء اللہ ء را دگہ ہار و شریدار گوں۔ اللہ پہ ہر یک کاری یک مخلوق یک چیزے پیدا کرتہ چہ فرشتیانی جماعت ء، آ کارا کننت و اگاں نہ کننت، اللہ ء دگہ بازیں۔ یعنی اے نہیں کہ کارے اوشتاتہ پہ کسی ء، اگر آئی نہ کو گڑا نوں اللہ رب العزت نعوذ باللہ پریشان ببی کہ منی اے کار چی بی بارے۔ اے واسطہ نہ، در اصل اے لفظ استعمال پہ اللہ شان عظمت آئیں کہ کلیں کائنات یک جہتی و ہوری و یک مشتی انگا اللہ دیما یک ذرے۔ و فرمان کہ من وانا پہ شما موسیٰ و فرعون قصہ و بیانا، نبأ یعنی حال و احوالا، بالحق یعنی پہ ثبوت و پہ دلیل و پہ حق و حقیقت کہ ہنچو بوتا، اے سرگزشتی نہیں۔ ان ہی الا اساطیر الاولین، یا ان ہو الا اساطیر الاولین۔ اے گوستگیں زمانگانی قصہ و داستان نہ، اے حقیقت ہنچو بوتا۔ اللہ ء را یک مخلوقے بوتا، اللہ ء آئی واسطہ وتی بندہ و رسول پیش داشتگاں، آیاں رسولانی انکار کرتا، گوں اللہ ء رسولاں جنگش کرتا و نتیجہ ہمے درہتا کہ الیوم ننجیک ببدنک لتکون لمن خلفک آیہ۔ فرعون صاحب، برو۔ تئی ڈونڈ پش کپتا، تہ چقدر قرن و زمانگاں کہ تہ خدا بلوٹی، تنے وہدی انگا ہستیں، تہ کدی نہ کہ ہست بی، واللہ اعلم۔ لتکون لمن خلفک آیہ، تاکہ رندی امت و راج و قوم کایاں عبرت بگرن کہ اے بلاہیں فرعون ذکر و بیان و تفصیلات ہستیں، ایشی شمبو ہم رو چاریتی و دشو ہم رو چاریتی۔ و ہمے لچی و داسی و شبانگ و ہمے مزدور و پوریاگر، درمان چہڑے فرعون شے۔ فرمان کہ ان فرعون علا فی الارض، فرعون زمین سر باز برز شد۔ ہما پیم برز کہ خدائی دعوایا ہم شد و سر بو۔ اے تمام غرور پدا دریائے نیل ء آپ ء تہا ہنچو بڈتنت، و اغرقنا آل فرعون وانتم تنظرون۔ فرمان کہ من فرعون ء غرق کنگ آیتن، شما گندگ آیت۔ فرعون کہ باز برز شت و ملک و بادشاہیانی واہند بو، دگہ کارے کرتے کہ جعل اہلها شیعا، وتی ملک رعیتی گروہ و گلانی سرا بہر و تقسیم کو، قومانی و راجانی یک دستی پروشت۔ اے ہنونی دور تہا کہ اے طبقہ بندی ہستاں، سیاسی، معاشی و ادرا فرعون ایجاد۔